بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گزارش اے ہے، اے بندہ ساکوں تنگ کیتی کھڑے، مصطفیٰ عرف بھٹو، والد دا نام مہر بخش، قوم مڈ، موضع کوٹلہ سکھاݨی۔ اپیل ہے ساݙی، مہربانی کیتی ونڄے، ساکوں ایندے کولوں تحفظ ملیا ونڄے۔ اساں غریب لوک ہیں، مزدور لوک ہیں۔ اے آئے روز وی فائرنگ کر ݙیندے ساݙے گھر دے اتوں ونڄ کے، اساں جیلے کم تے نکل ویندے ہیں، مزدوری کریندے ہیں، مزدور لوک ہیں۔ ساکوں تحفظ ملیا ونڄے، یعنی کہ وزیر اعلیٰ تک، ڈی پی او صاحب تک مہربانی ہوسی، کمال مہربانی ہوسی۔ ساݙی زندگی کوں خطرہ ہے، ٻہوں خطرہ ہے۔ اے بندہ ٻہوں بلیک میل کریندے ساکوں۔ مہربانی کیتی ونڄے، اساں ول ول آہدے پئے ہیں۔ تہاݙی کمال مہربانی ہوسی، وزیر اعظم تک پہنچا ݙیو، وزیر اعلیٰ تک ساݙی پہنچا ݙیو۔ مہربانی ہوسی، ٻہوں مہربانی ہوسی، کمال مہربانی ہوسی۔ ہر روز ساکوں تنگ کریندے، کہیں ویلے تے ایݙو رستے کنا ٹپو، اڳوں کھݙے مار ݙیندے، سرکاری سڑک ہے۔ ہݨ ڄل کے ݙیکھ سڳدے وے، کھݙے لڳے پئے ہن اور جمپ وݙے وݙے بݨا سٹے ہن۔ کوئی رش کوئی نہیں، کوئی کجھ نہیں، صرف ساݙی وستی دے اڳوں بݨے لاتھن۔ میں ݙکھا سڳدا اڄ تک، کوڑ نہ مریساں، مسلمان ہاں۔ کلمہ پڑھ کے آہدا ٻیٹھاں، جیڑھی شے آکھساں، سچ آکھساں، سچ ہوسی۔ مہربانی کیتی ونڄے، مہربانی کیتی ونڄے، میں آہدا پیاں، میں مجبور ہاں، ٻہوں مجبور ہاں۔ ولا آہدے ایݙو نہ نکلو، ایں پاسوں نہ نکلو، کہیں ویلے آکھسی چھوہر ایݙو نکلدے پئن، تہاݙے کیوں نکلدے پئن؟ یا ایݙو نکلن نہ نکلن، میں فائر مار ݙیساں، یہ کریساں، کجھ کریساں۔ کل میں درخواست ونڄ کے ݙتی ہے اینکوں، اپݨا ایس ایچ او صاحب کوں درخواست ونڄ کے ݙتی، میں 15 تے کال کیتی، میں فائرنگ کیتی ہے، میں مزدوری تے ہامی، مزدوری تے میکوں گھروں کال آئی ہے، ٻیلی ایویں ایویں بندہ فائرنگ کر کے ویندا پئے، 1 ایکڑ دور ہا گھر کنے۔ اتوں کھڑ کے فائرنگ ماری ہے گھر دے اتوں۔ پہلے وی کئی روز پہلے وی فائرنگ کیتی ہاسی، تقریباً اوکوں مہینہ ݙیڈھ ݙو مہینے تھیندے پئے، عید کنے پہلے کیتی ہاسی۔ میں غریب بندہ ہاں، میکوں مہربانی کیتا ونڄے، انصاف ملیا ونڄے۔ شکریہ۔